بلوچستان کے شہر تربت میں بچوں کا اسکولز میں داخلہ مہم کے حوالے سے آگاہی walk government boys model high school کے زیر اہتمام اسکول سے شروع ہوئی۔ ہر بچہ اسکول میں اچھا کے عنوان پر داخلہ مہم کے پرنسپل حاجی علی جان کے سربراہی میں شروع ہو کر سینما چوک اور پریس کلب سے ہوتا ہوا پرامن واک پھر اسکول کے سامنے تک اختتام پذیر ہوا۔ اس موقع پر ماسٹر محمد کریم اور پرنسپل حاجی علی جان بلوچ نے ہمارے نمائندے سے بات کرتے ہوئے کہا۔ واک ءِ مقصد و مراد ایش انت کہ استیں ہر سال مارچ ءِ ماہ ءَ نوکیں ایڈمیشن شروع باں۔ ما اے قوم ءَ را، ادے مخلوق ءَ را آگاہی دیاں کہ استیں دنیا ءِ توکا ہما قوماں، ہما مخلوق ءَ ترقی کتا، شائستہ بوتگاں کہ آہاں تعلیم حاصل کتا۔ اور ما ہما مردماناں سرپدی دیگ لوٹاں کہ آہانی چک اسکولاں سر نہ آں۔ اور ما لوٹیں کہ استیں اسکول ءِ ایڈمیشن جاری و ساری آں، آ بیاہاں تو ایڈمیشن بزوراں تاکہ استیں آ علم ءِ زیور ءَ آراستہ بہ۔ بہرحال ایشاں کہ استیں یکے ءَ را وردی نیست، اسکول ءِ بجٹ بھی اتکا، وردی ہم آئی ءَ رسی، بوٹ ہم رسیتے، ما مختلف جاگہاں گوستگیں سال ءَ غالباً چیزے مارا ہیلتھ ءِ نیمگا چہ رستگا اور چیزے ما مختلف سیٹانی کرا، دگہ سنگتانی کرا، واقف کارانی کرا پچ گتا و گونڈلانی سرا تقسیم کتا۔ انو بھی کجام گونڈلے کہ استیں آئی ءِ پچ درتگاں یا بوٹی نیست، آئی ءِ ای عرضیں، آئی ءَ را حتی کہ استیں ما کاپی اور کتاب اور وردی ہم کوشش کناں کہ استیں ما مفتا بدیانے اور تاکہ آ بیاہاں اسکول ءَ وارگا سر بباں۔ باز ما چارتا محسوس کتا کہ باز انچیں مردماں، گونڈیں چکاں دو گیریجاں کارا ہاں اور غریبیں مردماں، باز ہم غریب نہ ایں، بلے وتی گونڈویں چکاں ہاں توکا شعور نی۔ اے واقع مول مراد ہمے بوتا کہ مردمانی توکا شعور بیتے۔ پدا علی جان صاحب ءَ ماڈل ہائی اسکول تربت ءَ، یعنی آئی ءَ اے واک ءِ روان کہ کشتا، اے باز شریں عملے اور مردم توکا ایشی توکا شعور کے، پرچہ کہ انو پیسرا اگر انچو ضرورت نہ بوتا، انو اے وقتا تو ما اے کہ واک کہ ہستے، مردم توکا اے شعور زیادہ پمی واسطہ بیئے کہ تعلیم میں واسطہ ضروری ہے۔ پرچہ گوشاں، ایجوکیشن is life, تعلیم زندگی ہے۔ انہوں نے کہا کہ والدین، سیاسی اور مذہبی پارٹیز، میڈیا نمائندے اور سماجی تنظیمیں محکمہ تعلیم کے ساتھ مل کر قومی فریضہ کی ادائیگی میں اپنا کردار ادا کریں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔